اے سئیں سامݨے سارا رقبہ ݙیکھو، اے سئیں سامݨے اتھاں کن بھا لڳی وے۔ تے اے میں تہاکوں زوم کر تے وی ݙکھا گھناں۔ تے اے اتھاں سائیڈاں کولوں ہل وی۔ پیو پوتے آ تے انہاں کمبائن دا گھسیڑ چا کیتے۔ اچھا۔ تیلی ٻال ہے کݨک۔ ساݙے تے کݨک ساݙے تے۔ بھا لڳ ڳئی۔ دوستو، اڄ ہک ٻہوں ہی غمگین خبر ہے ساݙے علاقے دے وچ۔ ہک کسان نے اپݨی ساری فصل کوں اڳ لا ݙتی۔ او کیوں لا ݙتی، اوندی کیا وجہ ہے، کیا ریزن ہے، ڄلدے پئے ہیں ہݨ اتھاں کن تہاکوں میں ݙکھیناں۔ دل برداشتہ تھی کے اوں نے اپݨی ساری فصل کوں اڳ لا ݙتی ہے۔ اوندی ٻہوں ساری ریزن ہے، تے ڄلدے ریزن کیا ہے اوندی، او وی ڄلدے تہاکوں ݙسیناں۔ باقی جیڑھے دوست بھرا نویں آن ملن ہاس ولاگ، جلدی نال ملن ہاس ولاگ کوں مار چا لائک، شیئر، سبسکرائب ول کرنے۔ اڄ دی مزیدار ویڈیو سٹارٹ۔ تے ڄلدے پئے ہݨ سدھا اوں کسان دی فصل دے بارے پچھدے ہیں بھئی انہیں اپݨی فصل کوں اڳ کیوں لائی۔ دوستو، اوں کوں چاہیدا ہے کہ اگر اتنا وی او مجبور ہے، اتنا بہرحال ایں گندم کوں اپݨی کوں اڳ نہ لاویا، گندم کوں نہ ساڑیا، لیکن انہیں بہت وݙی غلطی کیتی ہے۔ ٹھیک ہے، مجبوریاں ہن، انسان کوں ڈھیر پریشانیاں وی آ ویندن، لیکن انسان کوں ایہو سواں قدم نہیں چاوݨا چاہیدا کہ جیندی وجہ کولوں اتنا سارا نقصان تھی ونڄے۔ یار، اگر تیکوں اتنی پریشانی مسئلہ ہئی تو کہیں ٻئے کوں ݙیویں ہا چا، تو اے بہرحال اے قدم نہ اٹھاویں ہا۔ بہرحال ڄلدے پئے، اوندے ساری ریزن پچھدے ہیں بھئی آیا کہ انہیں اتنا اے نقصان اپݨا کیوں کیتے، تے اوندی کیا وجہ ہے ساری۔ ڄلدے پئے ہݨ سدھا اتھیں کن۔ فائنلی دوستو، اساں پہنچ آئے ہوں کݨک والی جگہ تے۔ فرسٹ آف آل the حالی کوئی بندہ تاں کائنی ملیا، کیونکہ کافی دیر دی لڳی، ساکوں ہݨ رپورٹ ایویں ملی ہے تے اساں آئے ہیں، اساں چلو اساں ہی ونڄ تے اپݨے اکھیں نال ݙیکھوں۔ تے ہݨ تہاکوں میں ݙکھیندا پیاں جتھاں بھا لڳی ہئی۔ تے اے سئیں سامݨے سارا رقبہ ݙیکھو، اے سئیں سامݨے اتھاں کن بھا لڳی وے۔ تے اے میں تہاکوں زوم کر تے وی ݙکھا گھناں۔ تے اے اتھاں سائیڈاں کولوں ہل وی مارے پن، اے چیک کرو۔ تے اے سئیں سارا رقبہ سڑ ڳئے۔ باقی مزید میں ڄلدے اڳاں وی تہاکوں مزید اڳاں ونڄ تے ڄلدے او وی ݙکھیناں کہ ریزن he پچھدے ہیں عوام کولوں بھئی کیا وجہ بݨی ایندی۔ تو اے چیک کرو سامݨے ساری کݨک جیڑھی سڑ ڳئی ہے۔ اچھا دوستو، ساکوں پہلے دا پتہ کائنی، اساں ایویں گھمدے پھردے رہ ڳئے کیونکہ ساکوں اچانک پتہ لڳے۔ اے واقعہ تھئے جگوال دے اتے سامݨے ہک کھوہ ہے، سوہے والا۔ اتھاں کنے اے واقعہ تھئے گندم دا۔ باقی ہک دوست آندا پئے، او کال کیتی سے۔ باقی سارا جیڑھا ماجرا قصہ ہے، او آسی اوندی زبانی سݨسوں کہ او کیا آہدے، کیویں ماجرا سارا تھئے، کیوں اڳ لڳائی ڳئی ہے، اینکوں فصل کوں کیوں اتنا نقصان کیتا۔ کیویں مطلب بھئی، کیویں بھا لڳی ہے کݨک کوں؟ ڳالھ ݙسو میݙی۔ عامر خان گھنا 16 لکھ روپیہ۔ اچھا۔ ارائیاں کنوں۔ چلو، جے سݨسیں سݨی ڳالھ۔ اچھا، اوں ڄٹ آکھے، اوں آکھے، میاں خان صاحب، ڳالھ ہے، ساکوں غریبی آئی پئی، ادھی کݨک توں چا ونڄ، ادھی ساکوں ݙے۔ صحیح۔ خان آکھے، میاں ٹھیک ہے۔ چلو، ٻئی ݙینہوار خان فون کیتا، انہاں فون نہیں چاتا۔ ساری چپاری فون کریندے رہے، انہاں نہیں چاتا۔ صحیح۔ شام کوں کمبائن کیتی کہ انہاں نے سٹا ݙتی وچ۔ صحیح۔ او پیو پتر آ تے انہاں کمبائن دا گھسیڑ چا کیتے۔ اچھا۔ انہاں دے نال ابا میݙا، انہاں دے نال بندے ہن، بادشاہ دا ہونن۔ بالکل۔ انہاں پکڑ کے ککاں نال ٻدھ کھڑا ہے۔ اچھا۔ اݙوݨا بھرا ہا لودھراں۔ ہاں۔ او آ ڳئے موقع تے۔ انہاں اڳ پچھے نہ ٻڳ پچھے، تیلی ٻال ہے کݨک۔ ساݙے تے کݨک ساݙے تے۔ بھا لڳ ڳئی۔ تے دیشو، تساں اپݨا نقصان کیوں کریندے پئے؟ کہیں ٻئے کوں چا ݙیو۔ کہیں غریب کوں چا ݙیو ہا۔ غریب کوں چا ݙیو۔ اے نقصان تاں نہ کرو۔ اے بابو، ہاں۔ زبردست۔ تو تساں اے سݨ گھدی ہوسی بابا جی دی ڳالھ کہ انہاں نے آ تے ساکوں ݙسے کہ گندم کوں اڳ کیویں لئی ڳئی ہے۔ یا خدارا تساں اے گندم کوں تاں اڳ نہ لاؤ ہا، تساں کوئی ٻیا مسئلہ حل کر گھنو، ٻئے تے مسئلہ حل کر گھنو۔ بہرحال جو وی ہے، اڄ دی ویڈیو دا کرینے اتھیں اینڈ، ملدے ہیں کل نویں ویڈیو نال، تب تک کے لیے خدا حافظ۔